ضرب لكم مثلا من أنفسكم هل لكم مما ملكت أيمانكم من شركاء فيما رزقناكم فأنتم فيه سواء، فأنتم فيه سواء تخافونهم كخيفتكم أنفسكم كذلك نفصل الآيات لقوم يعقلون۔ اللہ ءَ بیان کتگ پہ شما چہ شمئے جنداں درورے، آیا ہست شمارا چہ شمئے دست ءِ چیر ءِ مردماں غلام ءَ ہچ شریداری مئے شمارا داتگیں روزگانی تہا کہ شما و آ آئی ءِ تہا برابر حصہ دار بہ بئے؟ نی شما چہ آیاں ترس ات ہنچو کہ چہ وتیگاں ترس ئے۔ ہمے پیما ما آیاتاں سرجما بیان کنیں پہ ہما راج ءِ مردماں کہ فہم انت۔ بزاں وہدے کہ شما پہ وتا اشی ءَ دوست نہ دار ات کہ شمئے نوکر و چاکر کہ آ شمئے پیمیں انسان انت، شمئے مالانی تہا برابر حصہ دار بہ باں، گڑا اے چون بیت کنت کہ اللہ ءِ بندہ ترے یا فرشتہ بہ باں، یا پیغمبر بہ باں، یا ولی بہ باں، یا بے جانداریں چیز کہ مردماں معبود جوڑ کتگاں کہ آ اللہ ءِ شریدار بہ باں، حالانکہ آ اللہ ءِ غلام و ہمائی وتی جوڑ کتگیں مخلوق آں۔ پمیشا بید اللہ ءَ ہر کسی بندگی کہ بیگا ایں، آ رد انت و عبادت و بندگی ءِ حقدار ایوکا ہما اللہ انت کہ چہ ہرچ وڑیں شریدارا پاک ایں۔